دوست دارگ ءَ روبرکتی بلوچستان ءَ بھی بلکن دنیا ءِ بلوچستان ءِ توکا۔ تو سچو خان ءِ ودی بوگ 962 ءَ چہ ڈیرہ بگٹی ءَ ودی بوتہ، سوئی علاقہ۔ پدا آئی ءَ وتی ناکو تنگو و استاد زہرو ءَ گوما نشتہ و سروز ہیل گیتہ و پدا 40 سال ءَ کوئٹہ بوتہ، ٹی وی و ریڈیو ءَ آئی ءِ ہزمت بوتگ، ایشی ءَ چہ ہمراہی ءَ فرانس بی، برطانیہ بی، سویڈن، مختلفیں ملکاں، ایران، افغانستان، مختلفیں ملکاں بلوچی زیمل سروز ءِ وشیں توار کہ بلوچی ءِ زیبائیں مئے انسٹرومنٹے یا سازے، تو آئی ءَ اعلان کتا و مہلوک ءَ وش و شادمان کتا۔ تو لازم آئی ءِ مروچیگیں مجلس ءَ ما ہمائی ءِ بابت ءَ کنیں، آئی ءِ یات ءِ حوالہ ءَ، آئی ءِ پرفارمنس ءِ حوالہ ءَ کہ آ ابدمان ایں، آ نمیران ایں، آ بیران نہ بوتا، آئی ءِ ازم، آئی ءِ ہنر ہست و آباد ایں۔ تو مروچیگیں ہمے مجلس ءَ دو سازگر ہم گوما ساڑی، علی جان بگٹی، علی جان ساقی، علی جان ساقی وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑیں، خیر وشیں۔ علی جان ساقی مدام سچو خان ءِ دیوان ءَ ہوار بوتگ اوں، آئی ءِ سازانی ہوار بوتگ اوں، آئی ءَ باز نزیک ءَ دیستا۔ تو علی جان ساقی ءِ بدل طبلہ ڈولک ءِ حوالہ یک مزنیں نامے، مزنیں کنٹریبیوشن دیگا ایں بلوچی ساز ءَ، ما آہاں گیشیں جست پرس کنیں۔ بندات ءَ ما تئی نیمگا رویں، داؤد خان بگٹی، سچو خان ءِ بیرانی ءَ لازم ما دل پدرد ایں، آئی ءِ فیملی و خاندان ہم دکھی ایں و پریشان ایں، ہمے وڑا بلوچ قوم ہم، پرچہ کہ آئی ءِ یک مزنیں کنٹریبیوشنے بوتا۔ تو آئی ءِ بابت ءَ چیزے گپ جنے جی۔ واجہ شمئے باز منتواراں، شما ہما استاد ءِ ہاترا اے پروگرام ایر کتا پی ٹی وی ءِ، اور خاص کر تئی باز منتواراں۔ باقی زندگی موت اللہ پاک ءِ دست ءَ ایں۔ کسے جوانی ءَ روگ ءَ، کسے پیر بیت ءُ روگ ءَ۔ ہاں۔ پدا مئے استاد کستا، اے مئے استاد ءَ نی اے استاد نیا، باز کان ءِ استاد۔ ہاں۔ اے فیض بلوچ ءِ، زارو بگٹی ءِ، تنگا استاد ءِ ماما۔ ہاں۔ تنگا سروزی۔ ہاں۔ باز مزن سروزی ءِ۔ ہاں۔ ایشاں ہمے پی ٹی وی ءِ افتتاح ایشاں سروز جتا۔ جی۔ مرید بلیدی ءِ پجی ءَ۔ ہاں۔ پدا مئے استاد ءَ سروز ءَ کہ نی نہ جنگا، نی باز پیر بیتی ءَ۔ ہاں۔ ہست و حیات ءَ مئے دل خوش ءَ۔ ہاں۔ پدا ایشی ءِ موت ءَ گوں ما غمگین بیت گوں سک، پورا بلوچستان، بلوچ ہاں۔ پورا غمگین بیت۔ بلوچ اش دراد ایشی ءِ باز استاد ءِ مزن نام ءِ استاد سچو خان بگٹی ءِ۔ باقی آئی ءِ بچ باز جوانیں سروزی ءِ۔ اچھا۔ ریاض حسین۔ ریاض حسین، ہاں۔ جی ہو، باز جوانیں مردے، وشیں مردے۔ ہاں۔ سروز جوانی جاں۔ پدا استاد ءَ یک من ترا کسہ ءَ کناں۔ استاد ءَ سروز ہمے وڑ جد کہ چینج بیت۔ ہاں۔ سروز پدا ایر کدینی، ہاں۔ پدا گپ کدینی، مجالس کدینی۔ ہاں۔ تا گوشت اے نوں ہاں۔ دومی مردمے۔ ہاں۔ چوک سروزا زیرگا، ہاں۔ بس قدرتی آئی اللہ پاک ءَ من گے حکمت ءَ ایشی دستان من گے جادوئی ءَ۔ ہاں۔ کہ باز وش سروز جتی مخلوق ءَ کلا سمائے۔ عالم ءَ کلا سمائے باز ایشی ءِ کسے ریج دارے دست وش دی باز وش مردے ءَ۔ مئے کرکا اختے دا مئی لوگا آتکا۔ ہاں۔ منا ڈس دی اے طریقہ، اے طریقہ، اے مردگان اے دا ایر کن ایشی اے دا۔ ما مردگان ایشی شالانکوک گوشے ما مردگان۔ ہاں۔ اللہ پاک جنت نصیب کتی۔ جی۔ باز جوان۔ لازم استاد سچو خان ءِ یاد ءَ مروچی مجلس ایں، انچو کہ داؤد خان بگٹی گوشگا آئی ءِ ریڈیو ءِ تو ویسے مزنیں کردارے۔ علی جان، تو ہم باز نزیک ءَ دیستا، تو واجہ بابت ءَ چیزے گوشگا؟ سر، کلاش پیش تئی باز مہربانی۔ اور جی ایم صاحب ءِ، پی ایم صاحب ءِ، اور ما وتی پروڈیوسر میر احمد کاکڑ صاحب ءِ باز شکر گزار ہوں کہ جی۔ ہمے استاد ءِ نام ءَ مرچی باز بلائیں پروگرام ایر کو۔ اللہ شمارا سلامت کن۔ سر استاد جی ءَ گوں ما بلے بلائیں ٹائم گوازینتہ۔ اکثر پروگرام ءَ من گون ہور بوتہ۔ 2021 ءَ ما دبئی ایکسپو ءَ استاد، ہاں۔ یک ماہ من استاد گوازینتہ۔ ہاں۔ تو استاد باز نرم مزاجی مردم اتت، اور وتی باز کار مستریں استاد اتت۔ جی۔ تو استاد جی اللہ پاک جنت فردوس اعلیٰ مقام کنت۔ ہمے باز استاد ات۔ باقی ہمے بلوچستان موسیقی ءَ دو باز مزنیں نقصان بوتہ۔ ہاں۔ یک استاد سچو خان ءِ، باقی یک استاد محمد رفیق بینجو نواز ءِ۔ ہاں۔ تو بس باز کمی جوان۔ ہمارا محسوس بیا کہ ہاں۔ بس اللہ وانی جنت نصیب کنت۔ ہاں۔ جی شرپداراں، ما شمشتگا، استاد رفیق ہم لتے وقت لوچ ساری ہو وفات بوتا، آئی اللہ جنت نصیب بکن۔ بینجو والا آ ہم مزنیں نامے بوتا، آئی ہم ازم و ستا کرزی دوئیں ہستی بوتگم۔ نوں ما رویں مروچی آئی استاد یادا استاد رفیق ء ہوں یاد ء مروچی آنی ترا منتے کناں، مارا ایشی اشکنائیں تاکہ مئے دل ء تاثیر بہ بی۔ جی۔ باز زیبا، باز خوبصورت۔ جی شرپداراں، ہما روچیگیں دیوان استاد سچو خان ءِ حوالہ، بگٹی ءِ حوالہ ما کتا ایر داتا، و آوند بگٹی وتی سروزا گوں، و علی جان ساقی گوں وتی ڈلکا ما آئیا یاد کنگا ایں۔ تو لازم ستا کرزی مئے استاد رفیق بینجو نواز، آ ہم یک مزنیں حیثیتے بوتا، ہمے ماہ ءِ تہا آئی ءِ بیرانی یک بلاہیں دکاں پہ ساز زیمل ءِ حوالہ، پرچہ کہ اے انچیں سازگر بوتگاں کہ ایشانی توار ایوکا بلوچ ءَ گوش نہ داشتہ، وش نہ بوتہ، بلکن در قوم ءَ بینجو ءِ توار وتی زیبائیں، ہمے وڑا سروز ءِ بہ بی، ہمے وڑا تمبورگ ءِ بہ بی، ہمے وڑا طبلہ ءِ ڈولک ءِ بہ بی۔ تو ایشی ءِ گوشداروک ءَ آواز ءِ زبانے نیست، اے ہما طرز ایں، ہما خوبصورتی۔ تو لازم ایشانی پہ بلوچی ءَ، پہ ساز ءَ، پہ میوزک ءَ مزنیں کنٹریبیوشنے، مزنیں ہزمتے۔ تو اللہ اشاں جنت ءَ جاہ بدنت و آہانی پشپداں صبر و برداشت بدنت۔ جی واجہ آوند بگٹی، لازم مروچی مئے پرسی دیوانے تو آوند بگٹی بابت ءَ کہ استاد سچو خان ءِ حوالہ تو دگہ گپے اگاں جنگ لوٹے چیزے۔ استاد اللہ پاک بہشت ءَ جاہ دیا۔ استاد باز وشیں مردے ءَ۔ مئے علاقہ ءِ باز مستریں استاد ءَ ڈیرہ بگٹی لافا۔ ہمے علاقہ مئے ہمنگے نے کہ اودا کوئی نیٹ وغیرہ، ٹی وی وغیرہ نیست ہما ٹائم ءَ۔ ہاں۔ گڑدشاں ہمت کدا ہمیدا آتکگاں، کوئٹہ آتکگاں۔ وھدے کستیں ساز دیما آڑتش۔ ہاں۔ استاد سچو خان دری ملک ءَ باز شدا۔ ہاں۔ 10، 12 ملک ءَ دری ءَ، بلوچستان ءَ پاکستان ءَ درا شدا۔ دری ملکاں پرفارم کدی، دبئی ءَ، امریکہ ءَ، دری دری ملکاں شدا۔ پدا ہمے واپس کاخت ڈیرہ بگٹی ءَ ما شد ملاقات کت، حال وال کت۔ ہاں۔ قصہ مار ڈست تی، اے ملک ءَ اینگا، اے ملک ءَ اینگا، اے ملک ءَ اینگا۔ ہاں۔ دری ملکانی مارا حال داستی۔ مجالس ہمنگا ما دراہ روش مجالس کو، قصہ کو تی، ہاں۔ وشیں زبانے تی۔ ہاں۔ اخلاق آگو۔ بس جوان۔ اور شمئے کہ علاقہ رودرتکی بلوچستان ءَ، تمبورگ، سروز و نڈ، ایشانی کمبینیشن چی ایں؟ اے سوراں گوشگ باں، انچیں دیوان باں، شما ایشانی بابت ءَ سرپد دیئے، شمئے علاقہ ءِ طریقہ رہبند چی ایں؟ ایشانی مئے علاقہ ءِ رواج ہمے وڑا ایں کہ نڑ سور یک جدا ایں۔ ہاں، جدا ایں۔ اگر نڑ سور ءِ پروگرام ایں، گڑا سنگر وغیرہ گڑا ہما پروگرام ءَ نیست۔ نیست، بس نڑ سور جنا۔ نڑ ءِ سر ءِ۔ ہاں۔ اگاں سنگرے کئے گڑا ہمائی ءَ ہمے وجہ سنگر ءَ ہوار نہ کنگا کہ نواں دل آزاری۔ ہاں۔ دو فنکار بیگان۔ ہاں۔ گڑا ٹائم مہ ملی۔ ہاں۔ سیریں پروگرام ایں۔ ہاں۔ یکے ءَ ٹائم مہ ملی تہ آئی ءَ دل آزاری۔ ہاں۔ گڑا گوشی کہ منا نمبر نہ ملتا۔ ہاں۔ گڑا ہمے خاطرا اگر کہ سنگراں براں، گڑا ہما ٹائم ءَ زارو بگٹی ءَ، مینگلا نڑ جت، ہاں۔ مینگلا بگٹی ءَ، زارو بگٹی ءَ، اور ٹنگو بگٹی ءَ سروز جت، پدا کستیں سچو ءَ، اور بازیں استاد ہاں، وڈرا چنگو، جی۔ سروز جت۔ اور مئے علاقہ کستیں ہمے وڑا پروگرام، اگر چیئے مئے پروگرام بھی صرف سروز ءَ۔ ہاں، سروز۔ بس استاد سچو آتکا، دمبورگا پجی ءَ، دو بچک پجی آتی دمبورگ ءَ، بس صرف خالی میوزک، میوزک۔ سروز۔ سجو شفا کستیں سروز چلگا استاد سچو۔ علاقہ مخلوق کاخت بابا جزوں سروز ءَ۔ باز جوان۔ گوش دا۔ پدا نڑ سر ات، گڑا نڑ سر ات۔ ہاں، نڑ سر لگے۔ ہاں، نڑ سر ءَ ٹیم ایں۔ ہاں، لگے۔ نڑا دمبورگ دو پجی ایں، سروز دو پجی ایں۔ اچھا، اچھا، نڑ ایں، پجی کا بوت۔ سر ایں، چیار۔ چیار، ہاں۔ گڑا ایشاں ٹیم ایں۔ اگر سروز بیگن، سروز ایں، دو دمبورگ۔ ہاں۔ اگر کہ دمبورگ ہستے نا بھائی، ہاں۔ یکے ما لانکوکاں جنو، ہاں۔ مکران نہ ایں۔ ہاں۔ مکران والا آ ردم ایں۔ ہاں۔ مئے کستیں ردم والا دست ایں، لانکوکاں ہمائی ءَ دھن درکواں، ہاں۔ دھناں است مئے استاد، ہاں۔ شیان ءَ تہ۔ ہاں۔ پدا گڑا سروز ءِ محفل بھی ہمے وڑا۔ ہاں۔ سروز دو دمبورگ۔ باز جوان۔ علی جان، تو مختلفیں دیوان شتگے، واجہ سچو خان ہوار بوتگ۔ اور حال مھلوک ءِ پسند سروز ءِ بابت ءَ، تمبورگ ءِ بابت ءَ، ایشانی کمبینیشن ءِ وڑا چونیں ڈیمانڈ بوتا یا در ملک ءَ روگ بوتا، ادا محفلاں چے وڑیں حالات ایں؟ جی زاہد صاحب، استاد سچو خان ہمے وڑیں آرٹسٹ بوتا کہ نوں مرچی بانگا ماشاءاللہ استاد نور بخش ایں۔ ہاں۔ کہ ما باز بلے استاد ءَ گوں پرفارمنس کرتا، استاد سچو خان ءَ گوں اسلام آباد لوک ورثہ، پی این سی اے، اور اسلام آباد ٹی وی، ریڈیو۔ تو الحمدللہ کجام اسٹیج ءَ نشتہ پرفارم کرتا نا، مطلب مردمان چٹ ہمے وڑ پاگل کرتا۔ او، گریٹ۔ آئی پرفارمنس ہمے وڑ بوتا کہ ایشی لنکوک ایک چلائینگ۔ تو الحمدللہ سر بلوچستان توکا چیز ہمے وڑے نام ہستیں، مئے استاد تاج محمد تاجل صاحب، اللہ آئی ءَ زندگی بدنت، آ مزنیں بلائیں نامے۔ اور استاد سچو خان، اللہ بخشی، استاد رفیق اتت، استاد عبدالصمد بینجو نواز، استاد عظیم جان، ایشانی سر بلائیں خدمتے۔ بلے ہر کجام جاگہ نشتہ وتی کارا ما وڑ کرتا نا۔ جی۔ کہ بس گوشداروکان ہمے وڑ کہ بھائی متاثر بوتا ایشانی فن ءَ شے۔ باز جوان۔ سمو تئی کندگ ءُ ٹوکاں مارا چہ اشکنان ءَ واجہ سچو خان ءَ یاد۔ یک برے گڑا مئے ڈائریکٹر ءَ میر احمد کاکڑ ءَ سچو خان ءِ ویڈیو درگیتکا، آئی ءَ اشکن چاریں پدا گڑا مشرف۔ جی شرفداراں، نوں سچو خان ءِ وتی پرفارمنس یا وتی چیزے ہستیں تو مئے ڈائریکٹر میر احمد کاکڑ ءَ تیار کتا، آئی ءِ گوشدارگ ءُ چارگ ءَ پد پدا دیما بریں مجلس ءَ۔ شما دیست، استاد سچو خان ءِ کوہنیں ریکارڈنگے کہ آ پی ٹی وی ءَ ریکارڈ بوتا، تو لازم اے ہم یاد ایں۔ تو آئی ءِ کسان عمری ءَ، اے بلکیں زانگ نہ بی، 35 سال بی، چچو کوہنیں نہ بی۔ تو اے ہم پی ٹی وی ءِ یک مزنیں ہزمتے کہ وتی ازمکارانی چیزاں ریکارڈ کتن داشتگاں۔ تو شرپداراں، عابد خان بگٹی و علی جان ساقی گوں ما نشتگاں۔ ما لوٹیں کہ ہمے مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ سمو تئی کندگ و ٹوکاں، پرچہ کہ اے استاد ءَ وت ہم گوں وتی سروز ءَ گوشتہ، نوں ما واجہانی حوالہ گوشیں۔ جی واجہ۔ واہ۔ واہ۔ باز وش، باز زیبا۔ اے شرپداریں اشکنوکاں، مرید بلیدی ءِ سوت ایں کہ باز خوبصورت ایں، سمو تئی کندگ و ٹوکاں باز زیبا ایں۔ لازم اے الما مئے استاد سچو خان ءَ وتی ساز ءِ تہا سروز ءِ توکا لازم گوشتہ، پرچہ کہ سوت کامیابیں، سوبمندیں سوتے بوتہ، ہر محفلاں، ہر جاہ۔ تو لازم ما ایشی بابت ءَ گیشیں گپ جنیں۔ واجہ عابد بگٹی، اے سروز ءِ بابت ءَ کہ واجہ ہنر سچو خان ءِ ہمے بوتہ، اے سروز ءِ بابت ءَ بگوش کہ شمئے رودرتکی بلوچستان، روبرکتی بلوچستان، مئے مکران ءَ چچو آنی اے انسٹرومنٹ ءَ چچو فرق ایں، گوشگ ءِ فرق چی وڑیں، تو مارا کمو سرپدی بدے اے والا۔ ایشی ءِ واجہ فرق ہمیش ایں، مئے علاقہ ءَ سروز استان۔ اے وڑیں سروز